أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز بولسا، دەسلەپتە ئۇسۇل فىقھ ئىلمىغا قەدەم ئالغۇچىلار ئۈچۈن ئالاھىدە تەييارلانغان مۇشۇ بىزنىڭ مۇشۇ يېڭى زامانىمىزدا يېزىلغان مەبادىئۇل ئۇسۇل، مەبادىئۇل ئۇسۇل ناملىق مۇشۇ كىتابنى باشلىماقچىمىز. ئاللا تائالانىڭ ئىنايىتى بىلەن. ئەمدى بىز ئالدى بىلەن بۇ كىتابنىڭ ماۋزۇسىغا كىرىشتىن بۇرۇن، بۇ كىتابنىڭ مۇسەننىپى بىلەن بىر تونۇشۇپ ئۆتەيلى. بۇ كىتابنى يازغۇچى بولسا، سەئىد ئەھمەد بالەنبورى رەھىمەھۇللا. بۇ يەنى 2020-يىلى ۋاپات تاپتى بۇ زات. 2020-يىلى ۋاپات تاپتى. بۇ زات بولسا، شەيخۇ ئۇلۇمۇل ھەدىس دىيۇبەندىيە، يەنى ھىندىستاندىكى دىيۇبەن دېگەن كاتتا مەدرىسەنىڭ ئىلمىل ھەدىس بىلىمىنىڭ شەيخى بۇ زات ئەمدى. ئۆزى مەزھەبى ھەنەپىي مەزھىپى. يەنى يېڭى زامان ئالىملىرىمىزدىن. ئەمدى بۇ كىشى بۇ كىتابىنى ئىككى خىل مەقسەت بىلەن يازغان. بىرى، بۇ كىتابىنى ئەۋۋەلەن ئىلمى ئۇسۇل فىقھ، ھەر قانداق بىر تالىپ ئىلمىنىڭ فىقھى ئۇسۇلۇل فىقھ بىلىمىگە قەدەم ئالغۇچى تالىپ ئۈچۈن ئالاھىدە تەييارلاپ، يەڭگىللەشتۈرۈپ، شۇنىڭغا مۇقەددىمە ھېسابىدا تەييارلىغان. ئىككىنچىسى، بىزنىڭكى مۇشۇ تارىختىن بېرى مەدرىسىلەردە ئوقۇلۇپ كېلىۋاتقان، دەسلەپتە ئۇسۇل فىقھى ئوقۇيدىغان كىشىلەر ئوقۇيدىغان كىتاب، يەنى ئۇسۇلۇ شاشى. ئەبۇ ئەلى شاشى رەھىمەھۇللا يازغان ئۇسۇلۇ شاشى دېگەن كىتاب. بۇ ھەممە بۇرۇنقى زاماندىن تارتىپ، تارىختىن بېرى بىزنىڭكى ماۋارائۇننەھر شەھەرلىرىدە، ئەرەبلەر، مىسىر، جامى ئەزھەر، ھەممە يەردە، شاملاردا مۇشۇ ئۇسۇلۇ شاشىدىن باشلايدۇ-دە. مۇشۇ ئۇسۇلۇ شاشى دېگەن كىتابقا مۇقەددىمە قىلىپ يازغان كىتابنى. چۈنكى ئۇسۇلۇ شاشى دېگەن كىتاب ئىنتايىن ياخشى كىتاب. بۇنىڭكى بەزى مەزمۇنلىرى ئىنتايىن ئاددىي، بەزى مەزمۇنلىرى ئىنتايىن قىيىن. بىر قارىسا شۇنداق ئاساندەك كۆرۈنىدۇ، بىر قارىسا ئىنتايىن قىيىن. يەنى بۇ كىتاب بىر ئۆزى قىسقا، مۇختەسەر، ئىنتايىن كۆپ بىلىملەرنى ئۆز ئىچىگە ئالغان ناھايىتى ياخشى بىر كىتاب. ئەمما بىر ئاز تەرتىپى بىر ئاز قەدىمىي. تەرتىپى بىر ئاز قەدىمىي. شۇ ئېھتىمال شۇ بۇرۇنقى زامانلارغا ماس كەلسە كېرەك. ئەمما بىزنىڭ ھازىرقى زامانىمىزغا، تالىپلار ئۈچۈن بەك 100% تەۋىيىسىگە توغرا كېلىپ كەتمەيدۇ. يېڭىدا ئۇسۇل فىقھقا قەدەم ئالغان تالىپلارغا 100% ماس كېلىپ كەتمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى زامان ئالىملىرىمىزدىن مانا مۇشۇ سەيد ئەھمەد بالەنبورى رەھىمەھۇللا مانا مۇشۇ مەبادىئۇل ئۇسۇل دېگەن كىتابىنى يازغان. بىز شۇنىڭ ئۈچۈن بىرىنچى ئۇسۇل فىقھقا قەدەم ئالغۇچىلار ئۈچۈن مۇشۇ كىتابنى تەييارلاپ، مۇشۇ كىتابنى باشلىدۇق. ئەمدى بىز، خوش، بۇ كىتابنىڭ مۇسەننىپى بىلەن تونۇشۇپ ئۆتكەن بولدۇق. بۇ كىتاب بىلەن تونۇشۇپ ئۆتكەن بولدۇق. ئەمدى بىز ئۇسۇل فىقھى بىلەن بىر، مۇشۇ كىتابقا كىرىشتىن بۇرۇن بىر مۇقەددىمە قىلىپ، ئۇسۇل فىقھى بىلەن تونۇشۇپ ئۆتەيلى. خوش، ئەمدى بۇ ئۇسۇل فىقھ دېگەن، ئاددىيلاشتۇرساق، ئەمدى مۇشۇ سەۋىيەگە قارىتا ئاددىي چۈشەندۈرۈپ ئۆتەيلى. ئۇسۇل فىقھنى بىز ئىككى خىل تەرىپلىيەلەيمىز. بىرى تەرىف ئىزافىي، يەنە بىرى تەرىف لەقەبىي. تەرىف ئىزافىي دېگىنىمىز، مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، ئىسمى ئابدۇللا بولسا، ئابدۇللا دېگەن ئىسىمنى مەن تەرىف ئىزافىي قىلماقچى بولسام، بۇ ئىسىم ئىككى سۆزدىن تەركىب تاپقان. بىرى ئەبد، يەنە بىرى ئاللا. ئەبد دېگەن ئىسىم بىر بەندىنى كۆرسىتىدۇ. ئاللا دېگەن بولسا، ئاللا تائالانى كۆرسىتىدۇ. مۇنداق ئىككى خىل سۆزدىن تەركىب تاپقان، ئىككى سۆزنىڭ بىرىكىشىدىن تەركىب تاپقان بىر ئىسىم دەپ چۈشەندۈرىمەن. ئەمدى ئەمما تەرىف لەقەبىي دېسەمچۇ؟ تەرىف لەقەبىي دېسەم، بۇ چاغدا ئابدۇللا دېگەننىڭكى ئىككى سۆزدىن تەركىب تاپقىنىغا قارىمايمەن. پەقەتلا ئابدۇللا دېگەن بىر ئادەمنىڭ ئىسمى. بىر ئادەمگە ئىسمى ئەلەم. بىر ئادەمگە ئىسمى ئەلەم دەپ، يەنى خاس ئىسىم. بىر ئادەمنىڭ خاس ئىسمى ئابدۇللا دېگەن. بۇ ئىككى سۆزنى تەركىب تاپقىنىغا قارىمايمەن، يەنى بىر ئادەمنىڭ خاس ئىسمى ئىكەنلىكىنى چۈشىنىمەن. مانا مۇشۇ تەرىپ لەقەبى ئىزاپىينىڭ مىسالى. ئەمما ئۇسۇل فىقھىنى تەرىپ ئىزاپىي بويىچە سۈپەتلىسەك، ئۇسۇل دېگەن ما يۇبتەنا ئەلەيھى غەيرۇ. ئۇسۇل دېگەن ئەسلىنىڭ كۆپلۈك شەكلى، ما يۇبتەنا ئەلەيھى غەيرۇ. يەنى باشقا نەرسە ئۇنىڭ ئۈستىگە قۇرۇلىدىغان نەرسە، ئاساس، ئۇل دېگەن مەنىدە. فىقھ دېگەنچۇ دېسە، فىقھ دېگەن پەھىم دېگەن گەپ، چۈشىنىش دېگەن گەپ. ماۋۇ تەرىپ ئىزاپىي. يەنى بىرى ئەسلى ئۇسۇل فىقھ دېگەن گەپ، دېمەك، ئىككى نەرسىنى تەركىب تاپقان. بىرى بىر نەرسىنىڭ ئەسلى، ئۇلى، يەنە بىرى چۈشىنىش. ئەمدى ئانداق بولغاندا بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى بۇ يەردىكى ئۇسۇلدىن نېمە مۇراد؟ دەلىل مۇراد. چۈنكى دەلىل بىزنىڭ شەرىئەتنىڭ ئەسلى. ئەسلى ئۇلى دەلىل. فىقھ دېگەنچۇ دېسە، دېمەك، شۇ دەلىلنى چۈشىنىش دېگەن گەپ. يەنى شەرىئەتنىڭ ئەسلى دەلىلى بولغان كىتاب، سۈننە، ئىجما، قىياسنى چۈشىنىش دېگەن بولىدۇ. شەرىئەتنىڭ ئەسلى ئۇلى دەلىلى بولغان كىتاب، سۈننە، ئىجما، قىياسنى چۈشىنىش دېگەن بولىدۇ. ماۋۇ تەرىپ ئىزاپىيسى بولدىما؟ ئەمدى بىز تەرىپ لەقەبى قىلساقچۇ دېسەك، تەرىپ لەقەبى دېسەك بۇ چاغدا بۇنىڭكى بىز ئىككى تەرىپىگە قارىمايمىز. ئومۇملاشتۇرۇپ تۇرۇپ، ئۇسۇل فىقھ دېسەك، بۇ بىر ئىلىم. بۇ بىر ئىلىم. يۇئلەمۇ بىھى ياكى يۇئرەفۇ بىھى نېمە؟ ئەھكام ئەش-شەرئىيەتۇل ئەمەلىيە بىئەدىللەتىھا ئەل-ئىجمالىيە. بۇنداق چۈشەندۈرىمىز. بۇ چاغدا تەرىپ لەقەبى قىلساق، يەنى مەرىفەتۇ، ئۇسۇل فىقھى دېگەن مەرىفەتۇ ئەھكامۇ، مەرىفەتۇ ئەل-ئەھكامىش شەرئىيەتىل ئەمەلىيەتى بىئەدىللەتىھا ياكى مىن ئەدىللەتىھا ئىجمالىيە. ماۋۇ نېمىنىڭ تەرىپ بولدى؟ تەرىپ لەقەبى ئۇسۇل فىقھىنىڭكى. يەنى شەرىئەتنىڭ ھۆكۈملىرىنى، شەرىئەتنىڭ ئەمەلگە ئائىت، شەرىئەتنىڭ ئەمەلگە ئائىت ھۆكۈملىرىنى ئىجمالىي دەلىللەر بىلەن بىلىش دېگەن دەپ ئاتىلىدىكەن، ئۇسۇل فىقھ دەپ ئاتىلىدىكەن. خوش، ئەمدى شۇنچىلىك توختاپ قالايلى. بۇنىڭدىن چوڭقۇرلاشتۇرمايلى مۇشۇ سەۋىيەگە. ئەمدى بىز بۇ ئۇسۇل فىقھ دېگەن مۇشۇ بىلىم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زامانىسىدا بارمىدى؟ بۇ نەدىن پەيدا بولغان دېگەن يەردىن باشلايمىز. بىزنىڭ شەرئىي بىلىملەرنىڭ ھەر بىرى، ئۇسۇل فىقھ، فىقھ، ھەتتا نەھۋ، ئىلمۇن نەھۋ، ئىلمۇ تەجۋىد، شۇ بىلىملەرنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا، ساھابىلارنىڭ زامانىدا بار ئىدى. لېكىن ئۇ بىر ھەممىسى فىس سۇدۇر، دىللاردا ئىدى. لەيسە فىس سۇتۇر. قۇرلارغا يېزىلمىغان ئىدى. ئالاھىدە بىر كىتاب قىلىپ يېزىلمىغان ئىدى، لېكىن رەسۇلۇللا تەجۋىد بىلەن سۆزلەيتتى. رەسۇلۇللا پائىلنى پەش ئوقۇيتتى. پائىلنى دامما ئوقۇيتتى. مەفئۇلنى نەسب ئوقۇيتتى. زەۋەر قىلىپ، زەۋەر ئوقۇيتتى. ئۇنى ماۋۇ پائىل مەفئۇل دېمىسىمۇ، قۇرئاننى تەجۋىد بىلەن ئوقۇيتتى. شۇنداق پاساھەتلىك ئوقۇيتتى. ھە، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئەرەب تىلىنىڭكى مەجاز، ھەقىقە، ھەممىنى بىلەتتى. ۋە فىقھنىڭ ھۆكۈملىرىنى رەسۇلۇللا بىلەتتى. رەسۇلۇللا ئوتتۇرىغا قويغان. ۋە ئۇسۇل فىقھى قائىدىلىرىنىمۇ ھەدىسلاردىن بىز، بەزى ھەدىسلاردىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇسۇل فىقھى قائىدىلىرىنى ئوتتۇرىغا قويۇپ بەرگەننىمۇ بىز بىلگەن ئىدۇق. نېمە دەپ بىلگەن ئىدۇق؟ مەسىلەن، بىر ئايال كەلگەندە، مېنىڭكى ئانام ھەج قىلىشنى ئۆزىگە نەزر قىلىپ ئۆلۈپ قالغان ئىدى. مەن ئانامنىڭ ئورنىدا ھەج قىلىپ قويسام بولامدۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇدۇل، ھە، بولىدۇ دېمەستىن نېمە دېگەن ئىدى؟ سەن ئەگەر ئاناڭنىڭ ئۈستىدە ياكى ئاتاڭنىڭ ئۈستىدە بىر قەرز بولسا، قەرزنى ئادا قىلامتىڭ دەپ سورىغاندا، ھە، ئادا قىلدىم، ھەممىسى ئادا قىل دېدى. يەنى شۇنىڭ بىر ئۇسۇل قائىدىسىنى بىزگە سۆزلەپ بەردى. دېمەك، بىز ئۇنداق بولغاندا، ئۇنىڭ كەينىدىن ساھابىلار، ساھابىلارنىڭ ئىچىدىنمۇ شۇنچە، مەسىلەن، رەسۇلۇللا ۋاپات بولغاندا تەخمىنەن 110 نەچچە مىڭ ساھابە قالغان ئىدى. شۇ 100، بەزى 33 مىڭ دەيدۇ، 133 مىڭ دەيدۇ، بەزى 114 مىڭ دەيدۇ، يەنى شۇ ئەتراپتا. شۇ ساھابىلارنىڭ ئىچىدىن مۇجتەھىد ئالىملار يا 10 نەچچە ياكى 20 نەچچە پەقەت. شۇنداق ئىدى. ئەمدى شۇلارنىڭ ھەممىسى، يەنى ئۇلارنىڭكى بىر مەلەكەگە ئايلانغان ئىدى بۇ. ئۇسۇل فىقھ، فىقھ دېگەن بۇ نېمىلەر؟ بۇ مۇجتەھىد ئالىملارنىڭكى مەلەكەسىگە، يەنى بىر تەبىئىي قابىلىيەتكە. يەنى ئالاھىدە بىر تەييارلىق قىلمىسىمۇ، كىتابلارنى ئوقۇمىسىمۇ، رەسۇلۇللانىڭكى مەدرىسىدە چوڭ بۇلار يېتىلگەنلىكى ئۈچۈن، ھەر قانداق ھۆكۈملەر كەلسە، قۇرئان، ھەدىستىن بىۋاسىتە ھۆكۈملەرنى ئېلىپ، ئىستىنبات قىلىپ، ھۆكۈم چىقىرالايتتى. ساغلام. چۈنكى بۇلار ھەر جەھەتتىن كامالەتكە يەتكەنلىكى ئۈچۈن. ھەر جەھەتتىن كامالەتكە يەتكەنلىكى ئۈچۈن. شۇ ئالاھىدە بىر باشقا كىتابلارغا، بىزدەك كىتابلارغا ئوقۇشقا ئېھتىياج بولمايتتى. مۇشۇنداق داۋاملاشتى. ئۇنىڭدىن كېيىن تابىئىنلار زامانىسى مۇشۇ ساھابىلەرنى كۆرگەنلىكى ئۈچۈن شۇنداق داۋاملاشتى. ھەتتاكى ئىمام ئەبۇ ھەنىفەلەرنىڭ زامانىدىمۇ ئۇسۇل پىقىغا ئېھتىياج يوق ئىدى. چۈنكى بۇلارنىڭ ھەممىسى پىقىنى ئىمام ئەبۇ ھەنىفە ئوتتۇرىغا قويدى. پىقىمۇ ئىمام ئەبۇ ھەنىفە پەيدا قىلغان نەرسە ئەمەس. رەسۇلۇللانىڭ زامانىسىدا بار ئىدى تەبىئىي. لېكىن شۇنى پەقەتلا بىر توپلاپ قويدى. سۇدۇردىن سۇتۇرغا چىقاردى. يەنى دىللاردىن قۇرلارغا چىقاردى. ئەمدى ئىمام ئەبۇ ھەنىفەنىڭكىمۇ قابىلىيىتى، ئۇسۇل فىقىدا ئىنتايىن قابىلىيىتى بار ئىدى. ئۇ ئالاھىدە كىتاب يازمىغان ئىدى. فىقىدىن 1 250 000 تەخمىنەن شۇنداق مەسىلىلەرنى، فىقىھ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى ئىمام ئەبۇ ھەنىفە. شۇنىڭ ھەممىسى تەبىئىيكى بىر ئۇسۇل، نىزام، قائىدە بىلەن قويدى-دە ئۇنى. ئەمما ئۇنىڭغا ئالاھىدە بىر كىتاب يازمىغان ئىدى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە. بەزىلەر ئەبۇ يۈسۈف رەھىمەھۇللانى ئەڭ دەسلەپكى كىتاب يازغان دېيىشىدۇ. لېكىن ئۇ كىتاب داۋاملاشمىغان، كەلمىگەن. شۇنىڭ بىلەن ئەمدى كېلىپ، تاكى ھىجرەتنىڭكى 150-يىلى ئىمام شافىئىي تۇغۇلدى. ئىمام شافىئىي رەھىمەھۇللا ئەڭ دەسلەپتە مۇشۇ ئۇسۇل فىقھ ھەققىدە ئۆزىنىڭكى ئىككى كىتاب يازدى. بىرىنى ئىراقتا، ئەل ھۇججە دەپ ئىسىم قويۇپ، ئىراقتا يازدى. ئۇنىڭدىن كېيىن ئىراقتىن ئىمام شافىئىي مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن مىسىرغا يۆتكىلىپ كەتتى. مىسىرغا يۆتكىلىپ، مىسىردا ئۆزىنىڭكى بۇ كىتابنى تالىپلىرىغا ئۆچۈرۈۋېتىشنى بۇيرۇدى. ئەل ھۇججە دېگەن كىتابنى ھەممىنى ئۆچۈرۈۋېتىپ، ئۇنىڭ ئورنىغا ئەل رىسالە دەپ يەنە بىر رىسالىسىنى يازدى. مانا مۇشۇ رىسالە كېيىنچە بارلىق مەدرەسەتۇل مۇتەكەللىمىن، ئۇسۇلۇل مۇتەكەللىمىن، ئۇسۇلۇل جۇمھۇر، مەدرەسەتۇل جۇمھۇر دەپ ئىسىملار بىلەن ئاتالغان مۇشۇ مەدرىسىنىڭكى ئەڭ ئانىسى، ئانا كىتابى بولۇپ قالدى. ئەر رىسالە. يەنى ئىمام شافىئىي، مالىكى، ھەمبەلى ئۈچ مەزھەپنىڭ مەزھىپىنىڭكى ئەڭ ئاساسىي ئۇلى ھېسابلىنىدىغان، ئەڭ مۇھىم كىتاب ھېسابلىنىدىغان كىتاب بولۇپ قالدى ئەر رىسالە. ئەڭ دەسلەپتە يېزىلىپ، بىزگىچە داۋاملىشىپ كەلگەن كىتابلارنىڭ بىر قايسى ئەر رىسالە. ئاللا تائالا شۇنداق قوبۇلنى يازدى. تەبىئىيكى، ئىمام شافىئىي بىلەن بىر زامانداش ئۆتكەن ئەيسا ئىبن ئەبان، ئەيسا ئىبن ئەبان دەپ ئىراقنىڭ مەشھۇر ھەنەفىيلارنىڭكى نېمىسى، ئەڭ كاتتا پېشۋاسى بولغان ئەيسا ئىبن ئەبان دېگەن زات، ئىمام مۇھەممەد ئەش-شەيبانىنىڭ تالىپى، شاگىرتى. مۇشۇ زات ھەم بىر كىتاب يازغان ئىدى شۇ زامان، ئىككىسى زامانداش ئۆتكەن. بۇ كىتابقا ئەل ھۇجەج، ئەل ھۇججە ياكى ئەل ھۇجەج دەپ ئىسىم قويغان كىتابىغا. شۇ كىتابنى يازغان ئىدى، لېكىن بۇ كىتاب ئەپسۇسكى بىزگە يېتىپ كەلمىدى. كىتاب بۇ يەرگىچە كېلەلمىدى. مانا شۇنىڭدىن كېيىن ئەمدى بىزنىڭكى، دېمەك، مەدرەسە ئىككىگە بۆلۈنۈپ كەتكەن بولدى ئۇسۇل فىقھىدا. بىرى مەدرەسەتۇل فۇقاھا، يەنە بىر مەدرەسەتۇل مۇتەكەللىمىن. ئەمدى بىز مەدرەسەتۇل مۇتەكەللىمىن ھەممىسى شافىئىي، ھەمبەلى، مالىكىلارنىڭ مەزھىپى بويىچە بولغان بولدى. ئۇلار باشقا تەرەپكە كەتتى. بىز مەدرەسەتۇل فۇقاھا، بۇلار بولسا ھەنەفىيلارنىڭكى ئۇسۇلى بولدى. ئەمدى مۇشۇ ئىككى مەدرىسىنىڭكى ئالاھىدە ئايرىلىدىغان بىر تەرىپى بار. مەدرەسەتۇل مۇتەكەللىمىننىڭكى ئالاھىدىلىكى بۇنىڭدا ئاساسىي، ئاساس قىلىنىدىغىنى ئۇسۇل، ئۇسۇل فىقھ. مەسىلەن، ئىمام شافىئىي مەزھىپى دەيمىز، بىز رىسالە. ئۇلار بىزدە ئۇسۇل، فۇرۇ دەپ ئىككى نەرسە بار. ئۇسۇل. ئۇسۇل فىقھ دېگەن ئاشۇ قائىدە، دەلىللەر، ھە؟ فۇرۇ دېگەنچۇ فىقھ. شافىئىي مەزھىپى، يەنى بۇ ئۈچ مەزھەپتە ئۇسۇل فىقھ ئاساس، ئاساس. فۇرۇ ئۇسۇل فىقھقا بويسۇنىدۇ. فۇرۇ ھەممىسى ئۇسۇل فىقھقا بويسۇنىدۇ. دېمەك، ئۇلار قائىدىنى يازىدۇ. ئەگەر بۇ فۇرۇ، يەنى تارماقلار قائىدىگە بويسۇنمىسا، ئۇنىڭ ئىشى يوق. ئۇنى قارىمايدۇ. ئۇلاردا ئاساس بولغان نېمە؟ قائىدە. ئەمدى مانا شۇنىڭ ئۈچۈن ماۋۇ مەدرەسەتۇل مۇتەكەللىمىندە ئوقۇغانلاردىن مۇجتەھىدلەر كۆپ چىقىدۇ. يەنى ئۆز ئالدىغا ئاشۇ قائىدە بويىچە ھۆكۈم چىقىرىۋېرەلەيدۇ. قائىدە بويىچە ھۆكۈم چىقارسا بولۇۋېرىدۇ. ئەمدى بىزنىڭكى مەدرەسەتۇل فۇقاھا بۇ قائىدە ئوخشىمايدۇ. چۈنكى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا، ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد ئۆز ئالدىغا مۇشۇ ئۇسۇل ھەققىدە كىتاب يازمىغان. ئەمما كېيىن يازغان، ئەڭ دەسلەپتە يازغىنى ئىمام مۇھەممەد شەيبانىنىڭ شاگىرتى ئەيسا ئىبن ئەبان دېدۇق. ئۇ كىتابى بىزگە يۆتكىلىپ كەلمىگەن. ئۇنىڭدىن كېيىن ئەبۇل ھەسەن ئەل كەرخى رەھىمەھۇللا بىر كىتاب يازدى. ئەمدى مۇشۇ كىتاب مەدرەسەتۇل فۇقاھانىڭكى قانداق يازدى دېسە، بۇلار ئاشۇ ئۆزىنىڭ شەيخلىرىنىڭ، ئىمام ئەبۇ ھەنىفە، ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد ئەششەيبانى، پۈتۈنلەي ئۆزىنىڭ شەيخلىرىنىڭ كىتابلىرىنى ئىستىقرا ئارقىلىق، ئىستىقرا، يەنى تولۇق، يەنى باشتىن ئاياغ ئوقۇپ تەتقىق قىلىش ئارقىلىق، ھە، بۇ مۇنداق ھۆكۈمگە مۇنداق ھۆكۈم چىقىرىپتىكەن، مۇنداق ھۆكۈمگە مۇنداق ھۆكۈم چىقىرىپتىكەن. دېمەك، مۇنداق بىر ئۇسۇل قائىدە باركەن بىزدە. بۇنىڭ مۇنداق قىلىدىكەنمىز، بۇنىڭ مۇنداق قىلىدىكەنمىز دەپ، يەنى فىقھنى، فۇرۇئنى، بەئدە ئىستىقرائىل فۇرۇئ. فىقھنى، فۇرۇئنى، تارماقنى تەپسىلىي تەتقىق قىلىپ ئوقۇپ چىقىپ بولغاندىن كېيىن ئۇسۇللارنى ئوتتۇرىغا قويغان. دېمەك، ئانداق بولغاندىن كېيىن بىزدىكى ھەنەفىي مەزھىپىدىكى، بىزدىكى ئاساس ئۇسۇل بولماستىن فۇرۇئ. يەنى فىقھ، بىزدىكى ئۇسۇل فىقھىمىز نېمىدىن ئېلىنغان؟ فۇرۇئتىن ئېلىنغان. بۇ ئۆز زاتىدا شۇنىڭ ئۈچۈن، چۈنكى بىز، چۈنكى ئىمام شافىئى ئۆزى يازغانلىقى ئۈچۈن رىسالىنى، ئۇ ئۇسۇل ئاساس بولدى. ئەمدى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە ئۇنى ئۆزى يازمىغانلىقى ئۈچۈن، تالىپلىرى، شاگىرتلىرى، نەۋرە شاگىرتلىرى شۇ فىقھدىن ئالغانلىقى ئۈچۈن ئەمدى بىزدە فىقھ ئاساس. يەنى بىزدىكى ئۇسۇل فىقھ نېمىدىن ئېلىنغان؟ فىقھدىن، فۇرۇئتىن ئېلىنغان. خوش. ئەمدى مەدرەسەتۇل فۇقاھادا يېتىلگەنلەر شۇ بىزنىڭكى ھەنەفىي مەزھىپىنىڭ دەلىللىرىنى ئۆگىنىدۇ. بىزنىڭ مەزھىپىمىزنى ئۆگىنىدۇ. شۇ مەزھەپ نېمە ئۈچۈن بۇ مەزھەپكە مۇنداق ھۆكۈم قىلىمىز، نېمە ئۈچۈن مۇنداق، مۇنداق ھۆكۈم قىلىمىز دېگەنلەرنىڭ دەلىللىرىنى ئۆگىنىدۇ. مەزھەپنىڭ دەلىللىرىنى ئۆگىنىدۇ. شۇنىڭ پەرقى مۇشۇ ئەمدى ئىككى مەزھەپنىڭكى. ئەمدى چۈنكى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا 1 250 000 مەسىلە دېدۇقما؟ بىزنىڭ ئالدىمىزغا تېخى كەپ بولالمىغان مەسىلىنىڭ بىرىنى ئوتتۇرىغا قويۇۋاتقاندا ئۇلار. بىزنىڭ ئالدىمىزغا كەپ بولالمىغان مەسىلىنىمۇ فىقھىي مەسىلە ئوتتۇرىغا قويۇپ بولغان. بىز پەقەت ئاشۇ مەسىلىلەرنىڭ دەلىللىرىنى بىلىپ بولالىساق، ئەلھەمدۇلىللا. بۇنداق گەپ. باشقا بىر ھاجەت قويمىغان. بىز ھەم شۇ ئۇسۇلغا تايىنىپ، يەنە بۇندىن كېيىنكى يېڭى مەسىلىلەرگە ھەم ھۆكۈم چىقىرالايمىز. ئەمدى بۇنى بىلدۇق. خوش، ئەمدى مۇشۇ ئەيسا ئىبن ئاباندىن كېيىن كىتاب يازغانلارنىڭكى، ئۇنى ئۇلاپلا يازغىنى كىم؟ ئەيسا ئىبن ئابان ئەمدى ھىجرىيەنىڭ تەخمىنەن 214، 213، 214. شۇ تارىخلاردا ۋاپات بولغان ئەيسا ئىبن ئابان. ئۇنىڭدىن كېيىن كىم كەلدى؟ ئىمام كەرخى، ئەبۇل ھەسەن ئەل كەرخى رەھىمەھۇللا كەلدى. بۇ زات ئۆزىنىڭ ئۇسۇلۇل كەرخى دېگەن كىتابىنى يازدى. بۇ زات بولسا ھىجرىيەنىڭ 340-يىلى ۋاپات بولغان ئەمدى. ئەبۇل ھەسەن كەرخى 340-يىلى ۋاپات بولغان، ئۆزىنىڭكى ئۇسۇلۇل كەرخى دېگەن كىتابىنى يازدى. ئەمدى مانا، ھازىر بىز ئوقۇماقچى بولغان مۇشۇ كىتابىمىزنىڭكى ئەسلىسى بولغان، يەنى مۇقەددىمە دېدۇقمۇ بۇنى؟ ئۇسۇلى شاشى دېگەن كىتابقا بۇنى مۇقەددىمە دېدۇقما؟ شۇ ئۇسۇلى شاشى دېگەن كىتابنى شۇ ئەبۇل ھەسەن كەرخىنىڭ شاگىرتى ئەبۇ ئەلى شاشى يازغان. ئەبۇ ئەلى ئەش-شاشى. لېكىن بۇ زات ئۇزاق ئۆمۈر كۆرمىگەن. ئۇستازىدىن جىق كېيىن قالمىغان. ھىجرىيەنىڭ 344-يىلى ۋاپات بولغان. ھىجرىيەنىڭ 344-يىلى ۋاپات بولغان. دېمەك، ئانداق بولغاندا ئۇسۇلى شاشىنىڭكى تارىخى ئىنتايىن ئۇزۇن دېگەن گەپ. يامان مۇقەددىمە، مۇقەددىمە كىتابلاردىن. بەزىلەر دەيدۇ بۇنى ئەبۇل ھەسەن ئەل كەنكوھى يازغان كىتاب، يەنى بۇ كېيىنكى ئالىملارنىڭ كىتابى دەيدىغانلارمۇ بار. ۋاللاھۇ ئەلەم. ئەمدى، خوش. ئاندىن كېيىن ئۇسۇلۇل كەرخىدىن كېيىن ئىمام ئەبۇ بەكرى رازى ئەل جەسساس. ئەبۇ بەكرى جەسساس، بۇ زات ھىجرىيەنىڭ 370-يىلى ۋاپات بولغان. ھىجرىيەنىڭ 370-يىلى. ئۆزىنىڭ ئەل فۇسۇل فىل ئۇسۇل ناملىق بىر كىتابىنى يازدى، ئۇسۇل ھەققىدە. ئەل فۇسۇل فىل ئۇسۇل ناملىق بىر كىتابىنى يازدى. بۇ كىتاب ئىنتايىن مۇھىم كىتاب. ھەنەپىي مەزھىپىدە ئەبۇ بەكرى جەسساس، ئۇنىڭكى فىقھى ھەققىدە يازغان كىتابلىرى ئىنتايىن مۇھىم ۋە ئۇسۇل ھەققىدە يازغان كىتابلىرى ئىنتايىن مۇھىم. ئاجايىپ، بۇ مۇجتەھىد مۇتلەق دەرىجىسىدىكى ئالىم بۇ. ھەقىقەتەنمۇ دەلىللىرى كۈچلۈك. ئەبۇ بەكرى جەسساس رەھىمەھۇللا ئەل فۇسۇل فىل ئۇسۇل ناملىق كىتابنى يازغان. ئەمدى شۇ جەريانلاردا، بۇ ئەمدى ئابباسىيلار خەلىپىلىكى يىقىلىپ، ئەمدى ئۇنىڭ كەينىدىن نېمىدە، ھۇلاكۇ باغدادنى باستۇرۇپ كېلىپ، باغداد قىرغىنچىلىق قىلىپ، قەتلىئام يۈرگۈزگەندىن كېيىن، ئىلىملار، ئاساسىي ئالىملار ماۋارائۇن نەھر شەھەرلىرىگە يۆتكىلىپ، شۇ يۆتكەلگەندە، يۆتكىلىپ، يۆتكىلىپ، شۇ تەرەپكە يۆتكىلىپ كەتكەن ئىدى. شۇ ئارىلاردا. ئەمدى ئۇسۇل ئىلىم ئالىملار ھەممىسى ماۋارائۇن نەھر شەھەرلىرىگە يۆتكىلىپ، ئەمدى ئۇ يەردە بىر ماۋارائۇن نەھر شەھەرلىرىدە بىر مەدرىسىلەر ئوتتۇرىغا چىقتى. باغدادتىن ئوقۇپ بارغان ئالىملار، مەدرەسەت سەمەرقەندىيە، مەدرەسە بۇخارىيە، مەدرەسەت بۇخارا، مەدرەسە سەمەرقەندى دەپ مانا ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. ئەمدى مەدرەسە سەمەرقەندىيەنىكى ئالىملىرىدىن ئەڭ دەسلەپتە كىتاب يازغان، ئۇسۇل ھەققىدە كىتاب يازغان كىشى بولسا ئىمام ئەبۇ مەنسۇر ئەل-ماتۇرىدى رەھىمەھۇللا. ھىجرىيەنىڭ 333-يىلى ۋاپات بولغان. ھىجرىيەنىڭ 333-يىلى ۋاپات بولغان ئىمام ئەبۇ مەنسۇر ماتۇرىدى رەھىمەھۇللا مۇشۇ ئۇسۇل ھەققىدە مەئاخىدۇش شارائىئ دەپ بىر كىتاب يازغان ئىدى. مەئاخىدۇش شارائىئ. ئەپسۇسكى، مەئەلئەسەف، بۇ كىتاب زايە بولۇپ كەتكەن، يەنى بىزگە يېتىپ كەلمىگەن. ئىنتايىن ياخشى، بۇ مەدرىسە، بىز بۇ كىتابلارنى باشقا ئۇسۇل كىتابلاردىن كۆرەلەيمىز. لېكىن بۇ كىتابنىڭ ئۆزى بىزگە يېتىپ كەلمىگەن، ئەپسۇسكى. ئاندىن كېيىن ھىجرىيەنىڭكى 539-يىلى تۇغۇلغان، يەنە شۇ مەدرەسە سەمەرقەندىيەنى ئۇللاپ، شۇنى ئۇللاپ يازغان ئەلائۇددىن ئەس سەمەرقەندى رەھىمەھۇللا. بۇ كىشى بولسا تۇھفەتۇل فۇقاھا دېگەن كىتابنى يازغان ئادەم. بىزدىكى فىقھىي كىتابىدا تۇھفەتۇل فۇقاھا دېگەن كىتابنى يازغان ئادەم. بۇ زات ئۆزىنىڭ مىزانۇل ئۇسۇل دېگەن كىتابنى يازدى. مىزانۇل ئۇسۇل دېگەن كىتابنى يازدى. بۇ كىتابىدا مەدرەسە سەمەرقەندىيەنىڭ رەئيلىرىنى ھەممىنى ئوتتۇرىغا قويدى، بايان قىلدى. بايان قىلدى. ئەمدى بۇ يەردە بىز مەدرەسە سەمەرقەندىيەنى، دېمەك، ئەبۇ مەنسۇر ماتۇرىدى ۋە ئالاۋۇددىن سەمەرقەندىنىڭ كىتابلىرىنى كۆرەلەيمىز. دېمەك، مەدرەسە سەمەرقەندى دەپ ئۇسۇل فىقھىدا بىر مەدرەسە شەكىللەندى. ۋە شۇ ھالەتتە، يەنى شۇ 333 بىلەن 530نىڭ ئارىسىدا، بەلكى 400، ھىجرىيەنىڭ 400-يىلىدا ئوتتۇرىغا كەلگەن ناھايىتى كاتتا ئالىملاردىن ئىمام قادى ئەبۇ زەيد ئەد-دەببۇسى رەھىمەھۇللا ئوتتۇرىغا كەلدى. بۇ ھىجرىيەنىڭ 430-يىلى ۋاپات بولغان زات. بۇخارا مەدرىسىسىنى شەكىللەندۈردى. مەدرەسە بۇخارىيە. بۇخارا مەدرىسىسىنى شەكىللەندۈردى. بۇ زات ئاشۇ ئىلگىرىكى، بۇلار ھەممىسى تەبىئىيكى ئۆزىنىڭ ئىلگىرىكى سەلەفلىرىنىڭكى ئۇسۇللىرىنى جەملەيدۇ-دە. شۇنىڭدا ئۆزىنىڭكى رەئيلىرىنى قوشىدۇ. ئەبۇ زەيد دەببۇسى رەھىمەھۇللا تەقۋىمۇل ئەدىللە دەپ بىر كىتابنى يازدى. تەقۋىمۇل ئەدىللە دېگەن كىتابنى يازدى. بۇ كىتابىدا ئىراق مەدرەسە ئىراقىيە. مەدرەسە ئىراقىيە بۇ يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەنلەر. مەدرەسە سەمەرقەندىيە، ئاشۇ ھەممىنىڭ رەئيلىرىنى توپلىدى. ئىمام قادى ئەبۇ زەيد دەببۇسى ئىراق مەدرىسىسى بىلەن سەمەرقەنت مەدرىسىسىنىڭكى رەئيلىرىنى ھەممىنى ئۇسۇل كىتابىدا توپلىدى. دېمەك، بۇ ئۇسۇل فىقىدا ئەبۇ زەيد دەببۇسىغا كەلگەندە ئالاھىدە بىر بۇرۇلۇش بولدى. ئالاھىدە بىر ئۆزگىرىش، بىر توپلىنىش بولدى. قادى ئەبۇ زەيد ئەد-دەببۇسى. ئالاھىدە بىر ئۆزگىرىش بولدى-دە. مۇشۇ ئەبۇ زەيد دەببۇسى رەھىمەھۇللا تەقسىماتۇل ئەربەئەنى ئوتتۇرىغا قويغان ئادەم ئىدى. تەقسىماتۇل ئەربەئە. ئۇسۇل فىقھى دەلىلى تۆت. نېمە، مەسىلەن، خاس ئام، خاس ئامنى بۇلى تۆت. تۆت، تۆت، تۆت دەپ 20گىچە بۆلگەن. تەقسىماتۇل ئەربەئە دېگەن مۇشۇ تۆت تەقسىمنى، ئۇسۇل فىقھىنى تۆت تەقسىمگە بۆلگەن دەسلەپتە چىقارغان ئادەم مۇشۇ ئىدى. ئەبۇ زەيد ئەد-دەببۇسى. بۇ كىتاب ئىنتايىن ياخشى كىتاب ئىدى. ئەمما بۇ كىتابتىكى تەرتىپى بىر ئاز ياخشى ئەمەس ئىدى. ئاددىيسىمۇ ئىجمانى سۈننەتنىڭ ئالدىغا قويغان مەسىلەن. شۇنداق، تەرتىپى بىر ئاز ياخشى ئەمەس ئىدى دېگەندەك. ئاندىن كېيىن شۇ ھىجرىيەدىكى 482-يىلى، 90-يىلى ۋاپات بولغان، شۇ كېيىن نېمىدىن كېيىنلا ئەبۇ زەيد دەببۇسىدىن كەلگەن ئىككى ئالىم مەيدانغا كەلدى. بۇ بولسا بىر زاماندا كەلدى ئىككى ئىمام. بىرى فەخرۇل ئىسلام ئەل بەزدەۋى رەھىمەھۇللا، يەنە بىرى بولسا بۇ زات ھىجرىيەنىڭ 482-يىلى ۋاپات بولغان. يەنە بىرى بولسا شەمسۇل ئەئىممە سەرەخسى. شەمسۇل ئەئىممە سەرەخسى رەھىمەھۇللا. ۋە ئىمام سەرەخسى بىلەن ئىمام ئەل بەزدەۋى رەھىمەھۇللا. مۇشۇ ئىككىلەن، دېمەك، ۋاپاتىدا 8 يىل پەرقلىنىدۇ، 482، بىرى 490. ئەمدى مۇشۇ ئىككىلەن مەيدانغا كېلىپ، بۇلار ئىككى كىتابنى يازدى. بۇ ئىككى كىتابنى بىرى ئىسمى ئۇسۇلۇل بەزدەۋى، ئىمام بەزدەۋى يازغىنى، يەنە بىرى بولسا ئۇسۇلۇل سەرەخسى دەپ بۇ ئىككى كىتابنى يازدى. بۇلار بۇ كىتابىدا ھەنەفىي مەدرىسىلەرنىڭ ھەممىنىڭ كىتابلىرىنى كىتابىغا كىرگۈزدى. مەدرىسە ئىراقىيە، مەدرىسە ماۋرائۇننەھر، سەمەرقەندىيە، بۇخارىيە، ھەممىنىڭكى نېمىلىرىنى، كىتابلىرىنى تەرتىپكە سالدى، رەتلىدى. قادى ئەبۇ زەيد ئەد-دەببۇسىنىڭ كىتابىنى ئالاھىدە نېمە قىلدى؟ تەرتىپكە سالدى. تەبىئىيكى، ھەر بىر ئالىمنىڭكى پىقھ ھەققىدە يازغان بىر كىتابى بولىدۇ، ئۇسۇل ھەققىدە يازغان بىر كىتابى بولىدۇ. ئەمما ئاللا تائالانىڭكى ئىرادىسى، ئاللا تائالا ئۆزى بىلىدۇ. بەزىدە ئوخشاش بىر ئالىم ئۇسۇل ھەققىدە كىتاب يازىدۇ، پىقھ ھەققىدە كىتاب يازىدۇ. بۇنىڭ ئۇسۇل ھەققىدىكى كىتابى مۆتىمەت بولاپ، فىقھى ھەققىدىكى كىتابى غەيرىي مۆتىمەت بولاپ قالىدۇ. بەزىدە ئۇنىڭكى فىقھىسى مۆتىمەت بولاپ، ئۇسۇل غەيرىي مۆتىمەت بولاپ قالىدۇ. دېمەك، مانا مۇشۇ يەردە شەكىللەنگەن. قانداق بولغان؟ ئىمام سەرەخسىنىڭكى يازغان، ئىمام سەرەخسى ئىككى كىتاب يازغان. ئەل مەبسۇت دەپ كىتاب يازغان، مەبسۇت سەرەخسى دەپ. ئاشۇ تۈرمىگە سولانغان يەردە ئۆزى يادلىغان 30 مۇجەللەت كېلىدىغان تەخمىنەن ئاشۇنداق چوڭ كىتابنى ئۆزىنىڭ ھېپزىسىدىن تالىپلىرىغا يېزىپ بەرگەن. يادلىغان ھېپزىسىدىن. مەبسۇت دەپ شۇنىڭ ئۈچۈن. ئۇ مەبسۇت سەرەخسى پۈتۈنلەي ھەنەفىي مەدرىسىنىڭكى ئالىملىرىنىڭ مۆتىمەت بولاپ ئېتىماد بولغان. ئەمما ئۇسۇلى سەرەخسى نېمە قالغان، نېمىگە قارىغاندا، ئالىم ھەممىسى بەئدەل ئىستىقرائىل كامىل، كامىل ئوقۇپ چىققاندىن كېيىن، شەيخ ئەبۇ ئەلى بەزدەۋى، ئەلى بەزدەۋى بىلەن ئىمام سەرەخسىنىڭ كىتاب، ئۇسۇل ھەققىدە يازغان كىتابىنى سېلىشتۇرۇپ، ئۇسۇلدا بەزدەۋىنىڭ كىتابى مۆتىمەت دەپ، ئۇسۇل فىقىدا ئىمام بەزدەۋىنىڭ كىتابىنى ئېتىماد قىلغان، ئۇسۇل فىقىدا شەمسۇل ئەئىممە سەرەخسى رەھىمەھۇللانىڭ كىتابىنى ئېتىماد قىلغان. ئەمدى مانا شۇنىڭدىن كېيىن، يەنى ھىجرىيە 490دىن كېيىن يېزىلغان كىتابلارنىڭ ھەممىسى، ئۇسۇل فىقىدا يېزىلغان كىتابلارنىڭ ھەممىسى يا تەنقىھ بولىدۇ، شۇ ئەبۇ ئەلى ئەل بەزدەۋى، ئەلى ئەل بەزدەۋى رەھىمەھۇللا، فەخرۇل ئىسلام ئەل بەزدەۋى رەھىمەھۇللانىڭ كىتابىنى يا تەنقىھ قىلىدۇ، يا تەلخىس قىلىدۇ، يا تەۋزىھ قىلىدۇ. شۇ، شۇنداق. كىتابلارنىڭ ھەممىسى ئۇنىڭ كەلگەن كىتابلار. ئۇ باشقا نەرسە ئەمەس. شۇنىڭ ئەسلىنى بىلدۇقمۇ ئەمدى؟ ئەسلى. دېمەك، ھازىر ئىمام بەزدەۋى، فەخرۇل ئىسلام بەزدەۋى رەھىمەھۇللا بىزنىڭكى ھەنەفىي فىقھىسىدا ئۇسۇل فىقھىنىڭ ئىككىنچى چوڭ بۇرۇلۇش، ئىككىنچى چوڭ باسقۇچ بولدى دېگەن گەپ. ئەمدى مۇشۇ كىتابلارنىڭكى، مەسىلەن، ئۇندىن كېيىن كەلگەن ناھايىتى كۆپ كىتابلار، شەرھ، مۇختەسەرلەر بەك جىق يېزىلىپ كەتتى. ئەڭ مۇھىملىرىدىن بىرى قايسى دېسە، ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللا يازغان مەنارۇل ئەنۋار ناملىق كىتاب. ئەبۇل بەرەكات نەسەفى ھىجرىيەنىڭ 710-يىلى ۋاپات بولغان. ھىجرىيەنىڭ 710-يىلى ۋاپات بولغان. مانا مەنارۇل ئەنۋار ناملىق كىتابنى يازدى. بۇ كىتاب ئاشۇ ناھايىتى نېمە ئۈچۈن بىر مۇختەسەر شەكىلدە يېزىلغان بولدى ئەمدى. تەرتىپ سېلىنغان، مۇختەسەر شەكىلدە يېزىلغان بولدى. ئەمما بۇ كىتابنى بۇندىن كېيىنكى پۈتۈن ئالىملار ھەممىسى شۇ كىتابقا يۈزلىنىپ كەتتى. مەسىلەن، ئۇنى شەرھ قىلىشتىن كېيىن كەلگەنلەر. ئاندىن مەنارۇل ئەنۋارنى شەرھ قىلغان كىتابلارنىڭ ئىچىدىن، مەسىلەن، ئۆزى، مۇسەننىپنىڭ ئۆزى كەشفۇل ئەسرار دېگەن كىتاب بىلەن شەرھ قىلدى. ئۇنىڭ كەينىدىن ئىبنۇل مەلەك دېگەن زات ئۇنى شەرھ قىلدى. ئۇنىڭ كەينىدىن موللا جىيۇن رەھىمەھۇللا نۇرۇل ئەنۋار دېگەن كىتاب بىلەن شەرھ قىلدى. ئۇنىڭ كەينىدىن ئەللامە ئەل ھەسكەفى رەھىمەھۇللا ئىفادەتۇل ئەنۋار دېگەن كىتاب بىلەن شەرھ قىلدى. شەرھى ئىبنۇل ئەينى دېگەن بىلەن شەرھ قىلدى. قەمەرۇل ئەقمار، يەنى فەتھۇل غەففار، يەنى ئىنتايىن، بۇ كىتابنىڭ شەرھلىرى ئىنتايىن كۆپ. ئەمدى مانا بۇ 710-يىلى كەلگەن مەنارۇل ئەنۋار يېزىلدىما؟ ئەمدى ئەڭ ئاخىرقى باسقۇچقا كېلىپ قالغان. ئۇ بولسا مۇشۇ ئىمام شەيخۇل ئىسلام بەزدەۋى رەھىمەھۇللانىڭ كىتابىنى ئەڭ ئاخىرىدا ئەل ئىمام سەدرۇش شەرىئە ئۇبەيدۇللا ئىبن مەسئۇد ئىبن تاج شەرىئە رەھىمەھۇللا، بۇ ھىجرىيەنىڭ 747-يىلى ۋاپات بولغان زات. ئەڭ ئاخىرىدا مۇشۇ فەخرۇل ئىسلام بەزدەۋىنىڭ ئۇسۇل فىقىھ كىتابىنى نېمە قىلدى؟ ئەۋۋەلەن تەنقىھ قىلدى. تەنقىھ قىلىپ، ئۇنىڭ كەينىدىن ئۇنى تەۋزىھ قىلدى. ۋە ئەمدى ئۇ شۇ كىتابىغا پۈتۈنلەي ئىمام شۇ سەدرۇش شەرىئەگە كەلگۈچە فىقھى باشقا بىر نەرسە ئىدى، ئۇسۇل فىقىھ. بۇنى پەقەت مەدرەسەتۇل فۇقاھادىن تاشقىرى چىقماس ئىدى. ئەمما سەدرۇش شەرىئەنىڭكى باسقۇچ زامانىسى كەلگەندە، سەدرۇش شەرىئە رەھىمەھۇللا مەدرەسەتۇل فۇقاھا بىلەن مەدرەسەتۇل مۇتەكەللىمىن ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، مەدرەسەتۇل مۇتەكەللىمىندىن ئالىدىغان پايدىلىق يەرلەرنى ئېلىپ، ئۇلارغا ما مەزھەپكە ئۇيغۇن كەلمەيدىغان، خاتا دەپ قارىغان يەرلىرىنى ھەممىنى تۈزىتىپ، ئۇنى تۈزىتىپ، ئۆزى ئاجايىپ بىر ئۇسۇل فىقىھنى مەيدانغا كەلتۈردى. يەنى مەدرەسەتۇل مۇتەكەللىمىن بىلەن مەدرەسەتۇل فۇقاھانى ئىككىسىنى بىرلەشتۈرۈپ، ئەمدى تارىختا كۆرۈلۈپ باقمىغان مىسلىسىز ئىنتايىن ئېسىل كىتابتىن بىرنى يازدى. تەنقىھۇل ئۇسۇل دەپ. تەنقىھۇل ئۇسۇل فى ئىلمىل ئۇسۇل دەپ. ئۇنىڭ كەينىدىن بۇ كىتابىنى تېخىمۇ تەۋزىھ قىلىپ، روشەنلەشتۈرۈپ، بۇ كىتابقا بىر شەرھنى يازدى. ئەت-تەۋزىھ فى ھەللى غەۋامىدۇت تەنقىھ دەپ بىر كىتابنى يازدى. مانا مۇشۇ كىتاب ئۇندىن كېيىن كەلگەن پۈتۈن ئالىملارنىڭ ھەممىسىنىڭ ئېتىماد قىلىدىغان ۋە ئەڭ تولغان، پىشقان، ئەڭ ئاخىرقى كىتاب بولدى. بۇندىن كېيىن كەلگەن پۈتۈن ئۇسۇلشۇناسلار ھەممىسى سەدرۇ شەرىئە مۇنداق دېدى دېسە، ھەممىسى ئېتىماد قىلدى. خالاس، گەپ تۈگىدى. ئاللا تائالا بىزگە بەرگەن ئەڭ كاتتا نېمەتلەردىن بىرى شۇ ئىمام سەدرۇ شەرىئەنىڭكى كىتابى. دېمەك، ئىمام سەدرۇ شەرىئەنىڭ كىتابى، ماشائاللا، فىقىھدا يازغان كىتابى مۇئتەمەد بولدى. ماۋارائۇننەھر تەرەپتە، مۇختەسەر ۋىقايە، شەرھۇل ۋىقايە، ھەممە يەردە مۇئتەمەد بولدى. ۋە ئۇسۇلدا يازغان كىتابىمۇ نېمە، ئەت-تەنقىھۇل ئۇسۇل فى ئىلمىل ئۇسۇل ۋە ئەت-تەۋدىھ دېگەن كىتابلىرىمۇ ئۇسۇل فىقىنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىدىكى ئېتىماد قىلىنغان كىتابلاردىن ئورۇن ئالدى. مانا، ئەلھەمدۇلىللا، بىز مۇشۇنىڭ بىلەن بىز ھەنەفىي فىقىسىنىڭكى، ھەنەفىي ئۇسۇل فىقىنىڭكى بىز نېمىلىرىنى، تارىخ سىلسىلىسىنى تاكى 747-يىلغىچە بولغان جەريانى سۆزلەپ ئۆتكەن بولدۇق. ئەمدى بىز مۇشۇ كىتابنىڭكى مۇسەننىپ، يەنى سەئىد ئەھمەد بالامبۇرى رەھىمەھۇللا يازغان مۇقەددىمىسىگە سۆزلەپ ئۆتەيلى بۈگۈنكى دەرسىمىزدە ئەمدى. بۇ زات دەيدىكى، بەينە يەدەيىل كىتاب. ئەمدى مۇسەننىپ دەيدىكى، بەينە يەدەيىل كىتاب، يەنى قولىڭىزدىكى كىتابنى ئوقۇشتىن بۇرۇن دەيدۇ، كىتابنىڭ ئالدىدا دەيدۇ. كىرىش سۆز دېمەكچى. بىسمىللاھىرراھمانىرراھىم. ناھايىتى مېھىر-شەپقەتلىك ۋە رەھىملىك ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەلھەمدۇلىللاھىللەزى ئەرادە بىئىبادىھىل يۇسرا. ھەر بىر ھەمدۇسانا ئۆزىنىڭ بەندىلىرىگە ئاسانلىقنى ئىرادە قىلغان ئاللاھقا بولسۇن. ۋەلەم يۇرىد بىھىمۇل ئۇسرا. ئۇلارغا قىيىنلىقنى، تەسلىكنى ئىرادە قىلمىغان زاتقا بولسۇن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا مەن قال. ئەمدى بۇ يەردىكى ئەل يۇسرا دېگەن گەپنى كەلتۈرۈشتىن بىز، بۇنى بىز بەرائەتۇل ئىستىھلال يولى بىلەن بىلىمىزكى، يەنى ئەبۇل يۇسر ئەل بۆزدەۋى. دېمەك، بىز دېدۇققۇ، ئىمام بۆزدەۋى، فەخرۇل ئىسلام ئەل بۆزدەۋى رەھىمەھۇللا، ئاشۇ ئەمدى ئۇسۇل فىقىنىڭكى چوڭ بىر يۆنىلىشىگە سەۋەبچى بولغان بىر ئالاھىدە تىپىك خاراكتېرلىك، نىشانلىق بىر ئالىم دېدۇققۇ. شۇ يۇسر دەپ كەلتۈرۈپ قويۇشۇم، شۇنى بىزگە بىر تەرىقەتى بەرائەتۇل ئىستىھلال بىلەن شۇنى ئىشارە قىلىۋاتىدۇ. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا مەن قال. دۇئايى سالام مۇنداق دېگەن زاتقا بولسۇن. ئىننەما بۇئىستۇم مۇيەسسىرىن ۋەلەم تۇبئەسۇ مۇئەسسىرىن. سىلەر ئاسانلاشتۇرغۇچى قىلىپ ئەۋەتىلدىڭلار، قىيىنلاشتۇرغۇچى قىلىپ ئەۋەتىلمىدىڭلار دېگەن زات ئىمام بۇخارى رىۋايەت قىلغان ھەدىس. مۇشۇ زاتقا بولسۇن دەيدۇ. دېمەك، مۇسەننىپ بىزگە نېمىنى ئىشارە قىلىۋاتىدۇ ئىشارەتنىڭ يولى بىلەن؟ يەنى مەن بۇ كىتابىمنى، ئۇسۇلى شاشى بىر ئاز قىيىن ئىدى. شۇ ئۇسۇلى شاشىنى ئاسانلاشتۇرۇش. ئۇسۇل فىقى بىر ئاز قىيىن ئىلىم ئىدى. شۇنى ئوقۇغۇچىلارغا بىر ئاسانلاشتۇرۇپ، يەڭگىللەشتۈرۈپ بېرىش ئۈچۈن قىلدىم دېمەكچى بولۇۋاتىدۇ. ئەمما بەئدۇ. ئەمدى بىز ئاللاھقا ھەمدە رەسۇلۇللاھقا دۇئايى سالام يوللاپ بولغاندىن كېيىن مەقسەتكە كەلسەك، فەقەد يۇدەررەسۇ فىل مەئاقىدىل ئىسلامىيە. ئەمدى ئىسلامىي مەكتەپلەردە، مەئاقىد دېگەن گەپ يەنە مەدارىس دېگەن گەپ چىقسى. مەئاقىل، مەدارىس ئىككىسى نېمە؟ كەلىمات مۇتەرادىفە. ئىسلامىي مەكتەپلەردە ۋە ئەرەب مەدرىسىلىرىدە، ۋەل مەدارىسىل ئەرەبىيە، ئەرەب مەدرىسىلىرىدە بادىئە بەدئىن، بادىئە بەدئىن ئۇسۇلۇ شاشى فى ئۇسۇل فىقھ. ئۇسۇل فىقھى بىلىمىدە ئەڭ باشنىڭ بېشىدا، ئەڭ بېشىدا، بادىئە بەدئىن دېگەن گەپ ئەڭ بېشىدا، ئەڭ دەسلىپىدە ئۇسۇلى شاشى ئۆگىتىلەتتى دەيدۇ. ئۇسۇلى شاشى ئۆگىتىلەتتى. ئۆگىتىلىدۇ، ھالا ھەم ئۆگىتىلىدۇ. ۋەھۇۋە كىتابۇن ماتىئۇن نافىئ. بۇ ئۇسۇلى شاشى بولسا ئىنتايىن مەنپەئەتلىك، پايدىلىق بىر كىتابتۇر. لەكىن ئۇسلۇبەھۇ قەدىم. بىراق بۇ كىتابنىڭ ئۇسلۇبى بەك قەدىمىي. بىز دېدۇققۇ، تارىخى، بۇ ھەسەن كەرخىنىڭ تالىپى بولسا، تارىخى كەتتى بۇ يەردە قالدى. 300 نەچچىدە قالدى دېگەن گەپ. ئەمدى، ۋە ئەبھاسۇھۇ مۇنتەشىرە. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ كىتابنىڭ بەھسلىرى مۇنتەشىرە دېگەن گەپ، بەك تارقاق. بىر يەردە ئەمەس. ھەممىسى بىر بەھس ئايەردە بولسا، مەسىلەن، خاسنىڭ گېپى بېشىدا چىقسا، ئەمىرنىڭ گېپى ئاخىرىدا چىقىدۇ. ئەسلى ئەمىر دېگەن خاسنىڭ بابىدىن ئەسلى. ئەمىر دېگەن خاسنىڭ تارمىقى. دېمەك، چېچىلىپ كەتكەندە، ۋە ئەمسىلەتۇھۇ مۇتەنەۋۋىئە. ئۇنىڭ مىساللىرى بەك رەڭگارەڭ، بەك تۈرلۈك ئەمدى. تۈرى بەك كۆپ. ئۇنداق بولغاندىن كېيىن، فەھۇۋە دېگەن، ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ كىتاب، ئۇسۇل شاشى دېگەن كىتاب، مرتفع عن مستوى الطلاب الوافدين إلى المدارس الدينية. دىنىي مەدرىسىلەرگە ئوقۇيمىز دەپ كەلگەن تالىپلارنىڭ سەۋىيەسىدىن يۇقىرى. بۇ كىتابنىڭ سەۋىيەسى يېڭىدا ئۇسۇل فىقھى ئوقۇيمىز دەپ باشقا چەت ئەللەردىن كەلگەن، يىراقتىن كەلگەن ئوقۇغۇچىلارغا نېمە كېلىپ قالىدۇ؟ بوسۇغىسى ئېگىز كەپ قالىدۇ. ئانداغاندىن كېيىن، فيقاسي المدرس في تدريسه مقاساة. مۇدەررىس بۇ كىتابنى ئۆگىتىشتە ئىنتايىن قاتتىق جاپا چېكىدۇ. بالىلارغا چۈشەندۈرۈپ بېرىش ئۈچۈن بىر ئاز قىينىلىپ قالىدۇ. فكان من الواجب أن يدرس قبله كتاب يسهل طريقه. ئانداق بولغاندىن كېيىن بىز بۇ كىتابنى باشلاشتىن بۇرۇن مۇشۇ كىتابنىڭ يولىنى ئاسانلاشتۇرۇپ بېرىدىغان بىر كىتابنى ئۆگىتىش ۋاجىپ بولاتتى دەيدۇ. بۇ كىتابتىن بۇرۇن شۇ كىتابنىڭ يولىنى ئاسانلاشتۇرۇپ بېرىدىغان بىر كىتابنىڭ ئوقۇتۇلۇشى ۋاجىپ ئىدى. ۋە شۇ كىتابنىڭ مەزمۇنلىرىنى يېقىنلاپ بېرىدىغان، يەنى بىزگە شۇ كىتابنىڭكى مەزمۇنلىرىنى يېقىنلاشتۇرۇپ بېرىدىغان بىر كىتاب، مەنىلىرىنى تەمھىد قىلىپ بېرىدىغان گەپ، تەييارلاپ بېرىدىغان، تەمھىد دېگەن گەپ مۇقەددىمە. مەنىلىرىنى بىزگە بىر ئۆرنەك قىلىپ بېرىدىغان، بىزگە بىر مۇقەددىمە قىلىپ بېرىدىغان، بىزگە مەنىلىرىنى تەييارلاپ بېرىدىغان. سىز مانا مەنىلىرى مۇنداق، مۇنداق مەنىلىرى بار، كىرسىڭىز بولىدۇ دەپ بىزگە تەييار قىلىپ بېرىدىغان بىر كىتاب ۋاجىپ ئىدى. ئانداق بولغاندىن كېيىن، فوضعت هذا الكتاب رجاء أن يملأ الفراغ، أن يملأ الفراغ. مەن بۇ كىتابنى مۇشۇ بوشلۇق تولدۇرۇلۇشىنى ئۈمىد قىلىپ، بۇ كىتابنى ئوتتۇرىغا قويدۇم. بۇ كىتابنى يېزىپ چىقتىم دەيدۇ. ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بىزگە بىر ئاز مۇشۇ مۇقەددىمىنى بايان قىلىۋاتىدۇ. ومبادئ الشيء، بۇ كىتابنى مەبادىئۇل ئۇسۇل دەپ ئىسىم قويدۇم دېمەكچى-دە. ومبادئ الشيء، بىر نەرسىنىڭ مەبادىئى دېگەن نېمە دېسە، مەبدە. مەبدە دېگەن نېمە دېسە، قواعده الأساسية التي يقوم عليها. يەنى شۇ شەيئى تۇرىدىغان نەرسىنىڭ ئاساسىي قائىدىلىرى. بىر نەرسىنىڭ تۇرىدىغان ئاساسىي قائىدىلىرى مەبدە دېيىلىدۇ. يەنى باشلىنىش نۇقتىسى دېگەن، خۇددى ئۆينىڭ باشلىنىش نۇقتىسى ئۇلى بولغاندەك، بىر نەرسىنىڭكى پۇت دەسسەپ تۇرىدىغان ئاساسىي ئۇلى، قائىدىلىرى نېمە بولىدۇ؟ مەبادىئ بولىدۇ. مانا، فهذا مبادئ الأصول. مانا بۇ كىتاب ئۇسۇلنىڭ مەبدەلىرىدۇر. ئۇسۇلنىڭ باشلىنىش نۇقتىسى، ئۇسۇلنىڭكى ئۇلىدۇر، ئاساسىدۇر. يەنى مەبادىئۇ ئۇسۇل شاشى. قولىڭىزدىكى بۇ كىتاب ئۇسۇل شاشىنىڭ مەبادىئى، يەنى باشلىنىش نۇقتىسىدۇر. شۇنىڭ ئۈچۈن ئۆزى دەۋاتىمىز. أي في طيه مضامينه الأساسية. يەنى بۇ كىتابنىڭ قېتىدا، بۇ كىتابنىڭ قېتىدا، ئىچىدە دېگەن، بۇ كىتابنىڭ ئىچىدە دېمەكچى. يەنى ئۇسۇل شاشىنىڭ ئاساسىي مەزمۇنلىرى باردۇر. ئاساسىي مەزمۇنلىرى باردۇر. وهو مبادئ أصول الفقه كذلك. ۋە شۇنىڭدەك بۇ كىتاب جىم ئۇسۇل فىقھنىڭ ھەم مەبدىئى. پەقەت ئۇسۇل شاشىنىڭ ھەم ئەمەس، جىمى ئۇسۇل فىقھنىڭ مەبدەلىرى. چۈنكى مەن بۇ كىتابنى بىر قانچە كىتابتىن پايدىلاندىم دەيدۇ ئۇنى. پەقەت ئۇسۇل شاشىدىن ئەمەس، بىر قانچە كىتابتىن پايدىلاندىم دەيدۇ. فقد يشتمل على مغزاها. يەنى بۇ كىتاب ئاشۇ جىمى ئۇسۇل فىقھىنىڭ مېغىزىنى، مېغىز دېگەن گەپ مەقسەت دېگەن گەپ. مەقسەتلىرىنى، ئاساسىي مەقسەت، ماقاسىد دېگەن گەپ. مەغزا دېگەن گەپ مەقسەت. يەنى ئۇسۇل فىقھىنىڭ مەقسەتلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. واستفدت في ترتيبه، مەن بۇ كىتابنى تەرتىپلەشتە ئۇسۇلى شاشىدىن پايدىلاندىم. ئۇسۇلى شاشىدىن ئىستىفادە قىلدىم دەيدۇ. وتسهيله، يەنى بىزدە تەسھىل ئۇسۇل شاشى دەپ بىر كىتاب بار. تەسھىل ئۇسۇل شاشى دەپ ئالىمى نەبىل، يەنى مۇھەممەد ئەنۋەر بەدەخشانى رەھىمەھۇللا. مۇھەممەد ئەنۋەر بەدەخشانى رەھىمەھۇللا يازغان تەسھىل ئۇسۇل شاشى دېگەن كىتابتىن ھەم پايدىلاندىم دەيدۇ. ۋە نۇرۇل ئەنۋار، موللا جىيۇن رەھىمەھۇللا يازغان نۇرۇل ئەنۋاردىن ھەم پايدىلاندىم. ۋە كەشفۇل ئەسرار، يەنى مەنارۇل ئەنۋارنىڭ شەرھىسى، ئەبۇل بەرىكات نەسەفى رەھىمەھۇللا يازغان كەشفۇل ئەسرار دېگەن كىتابتىن ھەم پايدىلاندىم. فالله يجزئ أصحابها أحسن الجزاء. ئاللا تائالا بۇ كىتابنىڭ ئىگىلىرىنى ئەڭ ياخشى مۇكاپاتلار مۇكاپاتلاپ بەرسۇن. وتقبل، ياكى وتقبل هذا العمل المتواضع. بۇ تىلغا ئالغۇچىلىكى يوق. بۇ تۆۋەن، تىلغا ئالغۇچىلىكى مۇتاۋادىئ دېگەن گەپ، كەمتەر دېگەن گەپ. يەنى بۇ شۇنچىكى تىلغا ئالغۇچىلىكى يوق بۇ ئەمەلنى ئۆز پەزلى، مەرھەمىتى، ئېھسانى بىلەن، كەرىمى بىلەن ئاللا تائالا قوبۇل قىلسۇن. ئامىن. وصلى الله على نبيه الكريم. ئاللا تائالا بىزنىڭ ئېسىل پەيغەمبىرىگە، ھۆرمەتلىك پەيغەمبىرىگە رەھمەت ئەۋەتسۇن. ۋە ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، بارلىق ساھابىلىرىغا رەھمەت ئەۋەتسۇن. بۇ كىتابنى سەئىد ئەھمەد ئەفەللاھۇ ئەنھۇ بەلەمبۇرى رەھىمەھۇللا، يەنى دارىل ئۇلۇم، دىيۇبەند دارىل ئۇلۇم مەدرىسىدە مۇدەررىس، شەيخۇل ھەدىس، ھىجرىيەنىڭ 1426-يىلى 12-ئاينىڭ 4-كۈنى يازدى دەيدۇ. بۇ زات ئەمدى 2020-يىلى ۋاپات بولدى. مىلادىي 2020-يىلى ۋاپات بولدى. بۇ زاتقا ئاللانىڭ رەھمىتى بولسۇن. ئاللا تائالا گۇناھلىرىنى مەغپىرەت قىلسۇن. بۇ زاتنىڭ يازغان كىتابى بىلەن بىزگە مەنپەئەت بەرسۇن ۋە بۇ كىتابنى ئاخىرلاشتۇرۇشنى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.